حزو انت خنا زملكتكم أكلات أوزع لهم هلو أوزع على سلطان إركن هلو وتحتوي بزي يقدس إيدكم كابيت كريستيان العلم إيداتكم كابتمها كابدك مزامرتنا العلم سبب زي أمن له بزي تردؤ من قدي كدفاعن كجفافن أقوى يكونن معقوبة ختمانا إلهم زحزوا بيت كريستيانهم بقد خلقوا يقبر الله أوزي أستوافركم أكلات إيدكم سحبوا عينهم العلم أي واسن بيت كريستيان نيو على سرعة اللوا نيو على من قد اللوا نيو على مرهن حلافنة اللوا بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك نقوس نقست أملاك أمالكت نقزيا قست كله نقر بعلوانا ذخنا لولا بحري أملاكنا زيابهر سلا كل نقر استبارخن استقدسن يكون النمو كوران دك زيابهر تخطاتلتي أبركسس ميديا مستفلا لملكع قال أملاكنا واخدكم نباس حلو نواخدكم نفنو ولو ميديا يز ميديا زي تنفنو ملوخت دمو ناي زيابهر ملوختي ناي بيت كريستيان ملوختي ناي زيابهر قاليو كاو زيابهر قال وصاي كالي عين ناغرلون كاو ناي زيابهر ملوخت وصاي كالي عين حلفلون سلازي زي بزي ميديا بيلكم تكتاتلونا كل غزي تصبينا قال أملاكن ملكت زيابهرن طرح مبر كالي تصبينا ايتخلونيهم سلازي كوراتن دك زيابهر لما عندي ناي زيابهر قال مسألة غيرنا انما هارلو عودة تمهرت غزي بصيح الله نسون بيت كريستيان هاجر مسكاي زبل عبي رأسي يزخون بيت كريستيان هاجر مسكاي أب أوريت زوهلك نعرف ثلاثة حمشتن كافق دي 15 جميرو زركب عبي ما يزابهر ملأختي مصحف قدساوي أستمرو أننا أفتي أستمرو وشتنسو شدشتا معوابي كتماتات تباهيلا سيصرحا اللوا زين شدشتا معوابي كتماتات انتاي مثلا مسانا مس إسرائيل زنبس ويدما اي هدش جدان إسرائيل هزو اكزياكا تباهيلنا مس نفلت آمنت اكزيابهر زين شدشتا معوابي كتماتات أبلوي كدان استصرحا أب إسرائيل زسقا جميرا بإزيابهر تأزاز بموسى يبلو نافذ إسرائيل استتعمل سمحل على فمن أختي لا مخا أوانا أو أرثوذكساويان أو كريستيان طلع الله أو سبئنة أو سبئنا أو سبادك أو دك سبهيوت ذهلوا من الأخت انتهي كمسل كم زخئل بأز يبلنا كان النقاقرين تي عبير اسنا بيت كريستيان هاجر مسكاي بيت كريستيان مسقعي عقبانا ايا مالتيو مسكاي زبل قال بزح غزي ببزح ملكعو يترغم يفلطيو مستنايلومي استمرونا جن مسكاي زبل معقبي تسفا بزبل قالاوي ترغامي وسيدنا اينا نمهارلو مسكاي هزونان يبهل مثالي اذا حان زنو سبات مسقعي معقبي مرغاغي مالتيو اب استفلالي درستاتنا ኢየሱስ ግፎ መስቀየ ግፎአን ኢየሱስ ስዱድ ተስፋሁም ለስዱዳን ኢየሱስ ግፎ መስቀየ ግፎአን ኢየሱስ በአካለ ሥጋ
ካብ ሃገርና ሃገር ዝተሳደደ ዝተሰደደ ዝተባረረ ግን ድማ ናይቶም ስደተኛታት ተስፋ ዝኾነ ኢየሱስ ክፉእ ምስካየ ግፉኣን ኢየሱስ በብዙሕ መልክዑ ኣብዚ ዓለም እዚ ዝተገፍዐ ዝተንከራተተ ዝተንገላተዐ ድማ ናይቶም ግፉዓን መጸግዒ መዕቆቢ ተስፋ ተባሂሉ ምስካይ ዝብል ቃል ተተርጉሙሎ ስለዚ ቤተ ክርስቲያን ሃገረ ምስካይ እንትንብል ቤተ ክርስቲያን መጸግዒና ቤተ ክርስቲያን መዕቆቢና መዕቆቢ ድኻታት መዕቆቢ ተምሃሮ መዕቆቢ ክርስቲያን መዕቆቢ ዝተጸገመ ኩሉ ናይ ኩሉ ምሕፀንታ ክትከውን ትኽእል ቤተ ክርስቲያን እያ ተባሂሉ ይእመን ብፍላይ ኣብዚ ሕዚ ዘልዓልናዮ ኦሪት ዘኍልቍ ቋንቋ አማርኛ የመማፀኛ ከተማ ተባሂሉ ብዙሕ ጊዜ ተገሊጸሎ ልዕሊ 58 ጊዜ የመማፀኛ ከተማ እናተባሃለ በቋንቋ አማርኛ ተገሊጸሎ መማፀኛ ማለት መዕቆቢ ማለት እዩ መማሕፀኒ ኣማሕፂነካ ኣለኹ ተማሕፂነካ ኣለኹ ዕቁባ ሓቲት ኣለኹ ኢልካ ትጽግዓሉ ቦታ መዕቆቢ መማሕፀኒ ሃገረ ምስካይ ተባሂሉ እዩ ዝፍለጥ ስለዚ ኣብዚ ኦሪት ዘኍልቍ ምዕራፍ 35 ካብ ቁጽሪ 1 ጀሚርና እስካብ 36 ቁጽሪ ኣለዎ ኣብዘን ሕድሕድ ቃላት መጽሐፍ ቅዱስ ሃገረ ምስካይ እናበለ ብደንቢ አጉልህ እዩ ዝጠቕሰን ስለዚ እስኪ ብትግርኛ ልሳን ትግርኛ ኣጸቐስናዮ ምዕራፍ ካብ ቁጽሪ 12 ጀሚርና 4 ቁጽርታት ከነንብብ እሞ እቲ ናይ ትምህርቲ መበገሲና ኣውዚ ምዃኑ ኣውዚ ክንምስርት ማለት እዩ እዘን ከተማታት እዚኣተን ካብቲ ፈዳይሕነ መዕቆቢ ይኹናኹም እዘን ከተማታት እዚኣተን ካብቲ ፈዳይሕነ መዕቆቢ ይኹናኹም እተን መዕቆቢ ክኾናኹም እትህብወን ከተማታት 6 ይኹና 6 መዕቆቢ ከተማታት ኢሉ ጸሪሕወን ኣሎ ማለት እዩ እተን መዕቆቢ ከተማታት 3 ኣብ ምብራቕ ዮርዳኖስ 3 ድማ ኣብ ምድሪ ከነኣን ይኹናልኩም በዘይ ምፍላጥ ሰብ ዝቐተለ እስራኤላዊ ወይ ጓና ወይም ምስኣቶም ዝነብር ስደተኛ ናብኣተን ምእንቲ ከሃድም እዘን 6 ከተማታት እዚኣተን መዕቆቢ ከተማ ይኹናኹም ይብል ስለ ቃሉ ናይ እግዚአብሔር ስም ዝተመስገነን ዝተባረኸን ይኹን እሞ 6 መዕቆቢ ከተማታት ኢሉ ጸሪሕወን ኣሎ ካብ ቁጽሪ 1 ጀሚርና ጽንሰ ሓሳቡ በደንቢ ክንርድኦ እንተደሊና ምሉእ ምዕራፍ ምንባብ ወሳኒ ነገር እዩ ኣብዚ ኣብ ዘኍልቍ ብተመሳሳሊ እውን ኣብ ኦሪት ዘዳግም ምዕራፍ 19 ኣብ ኦሪት ዘኢያሱ እውን ምዕራፍ 20 ኣብዞም 3 ምዕራፋት እዚኣቶም መዕቆቢ ከተማታት ተባሂለን ዝተፈለያ ንስደተኛ ንዝጸገሞ ምሕደሪ ንዝሰኣነ ወይ ድማ ብጌጋ ብዝኾነ ጌጋ ብዝኾነ ብዘይ መፍላጥ ሰብ ዝቐተለ እንተልዩ ሃዲሙ ክዕቆበለን ዝኽእል ኣምሊጡ ተማሕፂኑ ክነብረለን ዝኽእል መዕቆቢ ከተማታት ተባሂለን ተጸሪሕና ኣለዋ በጠቕላላ መዕቆቢ ከተማታት ተባሂለን ኣብ መጽሐፍ ቅዱስ ተፈሊጠን ዘለዋ 48 መዕቆቢ ከተማታት ኢሉ ሙሴ ካብ እግዚአብሔር ብዝተቐበሎ ትእዛዛዊ መሰረት 48 መዕቆቢ ከተማታት ፈልየሎ እቲ እተን 42 መዕቆቢ ከተማ ዝተባሃላ ንሌዋውያን ካብቶም 12 ነገደ እስራኤል ሓደ ነገደ ሌዊ ዝኾነ ብክህነት ንዘገልግሉ ብሌዋዊነት ቤተ እግዚአብሔር ንዝመርሑ ታቦተ ጽዮን ንዘገልግሉ ጠቕላላ ሰብን እግዚአብሔር ከራኽቡ ዝኽእሉ ናይ ቤተ እግዚአብሔር መገልገልቲ ዝኾኑ ንሌዋውያን 42 መዕቆቢ ከተማታት ንኣቶም ድማ መንበሪኦም ካብቶም 12 ነገድ ተፈልየን በብኸተማኡ በብኸባቢኡ
كندز أكل كتماتات نليوايان كوهاهم كم زقباء حق تسريع الله بتوسع خدمة شدشت ختماتات استوهلا دمّا نسدتنيا نمصاتنيا بزي فلات نفس زقتله زتجاجه بزخانه نهوتو زسقو نجر زلو أكل تحليو نابزن معقوب ختماتات كيدو كعقب كم زخيل جنا قدم مبدالو قدم خناتات مفتارو كم ريزيرف تتحيزن معقوب ختماتات تبهيلن تفلين كم زنبرا أو تنتاويان يهوداويان أو تنتي إسرائيلاويان ناتسرح له زماس أسكا حزول زلّي ስለዚህ ኣብዚ ጠቅላላ ጠቅላላ ሐሳቡ እግዚአብሔር አምላክ ክልተ ነገራት በሙሴ ቢሉ መሪሕ በሙሴ መሪሕነት በሙሴ ቢሉ ለእስራኤላውያን ክልተ መምርሒ ይወሎ ማለት ይሓደ ነቶም ገልገልቲ ነቶም ሌዋውያን ነቶም ካህናት መሕደሪ መንበሪ ዝኾኖም ነገር በብ ነገዶም በብ ከባቢኦም ዝተፈለየ ቦታ ዝተፈለየ መንበሪ ዝተፈለየ ናይ ክህነት አገልግሎት ዘበሉን ከተማታት ከለዋ ከም ዝግበአን በዚውን እናተሰራሕሉ ከም ዝመፀ ካልኣይ ድማ ምናልባት እኳ ተጋጊዱ ገለይሉ ሰብ ተቀቲሉ በዝኾነ መንገዲ ምዝኾነ ተተባይሱ ኣብ ዓዱ ኣብ ርስቱ ኣብ ነገዱ መንባር ዘይኽእል ኣካል እንተሃልዩ ንዙይ መንበር ክኸውን ዝተፈለየ ከተማ هاجر مسكاي زبهال استفليه كتما كهلو خمس خالي زيابير بمشي بيلو تزازم محلالي فمالتي زيابير كنديناي رهره أملاكم زخانة نهزبو زحزن زرهره هزبو بأقباو كم محادر زدلي أملاك مخانو تاقاقي وكاسون تقاتلوس قاتل إمخ موت اللوو أيبلن تايدا أنسا هزاات ولو استخاخللو زعرقلو اسكاو شعقن او زي غزيو بفدايحنا كموت سلا زي يغبو معقوب ختما كزغاجولو تغيرو مالتي እዚ እግዚአብሔር አምላክ አው ግዜ ጥፋአትና ኳንተ ይቀርየስ እንመለሰሉ መንገድ ዳ ይልሽ እንበር ክሻው እንመለስ ዳ ይዕገስ እስካብ ንስተኻኸል እስካብ ሰብ ንኸውን ዳ ይጽበየና እንበር ብዝጥፋናዮ ጥፋት ብዝበደልናዮ በደል ቀጥታ መስሐጢያትና በሐጢያትና ከንመውት ዘይፈቅድ አምላክ እዩ ማለት እዩ ኣብ ትንቢተ ሕዝቅኤልን በተመሳሳሊ ይፈቅድ ሞቶ ለሃጥ አላህ ግብአቶ ሐጢያተኛ ሰብ ካብ ሐጢያቱ ዝመለሰሉ ካብ በደሉ ዝመለሰሉ ንስሐ ዝኣትወሉ ተስተኻኺሉ ናይ እግዚአብሔር ሰብ ዝኾነሉ መንገዲ ሻው ዝፈጠር ዳ ይጽባይ ዕጋስ እንበር ሐጢያተኛ በሐጢያቱ ክመውት እግዚአብሔር ፈቃዱ ይኮነን ይዝብል ስለዚህ ክብራት እንደቀ እግዚአብሔር ኣብ ጥንተ እስራኤል ኣብ ብሉይ ኪዳን ብፍላይ ከም እስራኤል ባህልን ታሪኽን ንዝበደሉ ሰባት እኳስ መዕቆብ ይግበረሎም ነይሩ ንዝዓመፁ ሰባት እኳስ እንኳን ነቶም ዝግበኦም ነቶም ንጹሃንስ ነቶም በደለኛታት እውን በበደሎም ቀልጢፎም ንኸይመቱ በፈዳይ ሒደ ከይወቅዑ ምእንቲ ሓደራ ኮይኖም ዝጽግዕሉ ዝዕቆብሉ ዝነብሩሉ ምስ እግዚአብሔር በንስሐ ዝምለሱሉ ቦታ ተፈልዩ ወሃቦም ከም ዝነበረ ኢና ነርኢ ማለት እዩ በዛ አግባብ እዚ ናይ ብሉይ ኪዳን ታሪኽ እንትኸውን ናብ ሓድሽ ኪዳን ህልውና እንትንመጽእ ከመይ ዓይነት ኣነባብራ ክንነበር ይግባአልና እንታይ ትምህርቲ ክህልወና ይግባእ ምስ እግዚአብሔር ከመይ ክንራኸብ ንኽእል ምስርኸ ካብ ጽንሲ ጀሚሩ ናበይ ተጸጊዕና ናበይ ተዓቂብና ኢና ንድሕን ፈዳይሕነ ዝበሃል ክፉእ ሰይጣን ጸላኢ ሰናያት ኣሎ ንሱ ከይረኽበና ንሱ ከየጥቃዕና ንሱ ናቱ መልእኽተኛታት ከየገብረና ተዓቂብና ብህይወት ንነብረለን ከተማታት ክህልዋና ይግባእ ብፍላይ ካብዘን ማዕቆብ ከተማታትና ደሞ ተሓንተን ቤተ ክርስቲያንና እያ
ቤተ ክርስቲያንና በብዙሕ መልክዑ እያ ተዕቁበና ቤተ ክርስቲያን ህይወትና እያ ቤተ ክርስቲያን መነባብሮና እያ ቤተ ክርስቲያን ህላውየና እያ ቤተ ክርስቲያን ዓይንና እያ ቤተ ክርስቲያን እግርና እያ ቤተ ክርስቲያን ኩለ መዳይና እያ ሓንትን ብሕታዊትን ዝኾነት ናብ እግዚአብሔር ንቐርበላ መሳለል ተሃልያ ቤተ ክርስቲያን እያ ስለዚ እዛ ኣማናዊት ሃገረ መስካይ ዝኾነት ቤተ ክርስቲያንና ብዝተፈላለየ መልክዕ ትጉዳእ ኣላ ብዝተፈላለየ መልክዕ ትንካእ ኣላ ብዙሓት እዳዋት ናብ ቤተ ክርስቲያን ኢዶም የእትው ኣለዉ ብዙሓት ኣዕንቲ ብዘይ ትክክለኛ ብዘይኮነ መነፅር ናብ ቤተ ክርስቲያን ይጥምታ ኣለዋ ብዙሓት ኣካላት ብድፍረት ናብ ዘይግብኦም ቦታ ኢዶም ይሰዱ ኣለዉ ዕረ እዩ ዝግባእ ቤተ ክርስቲያን ሃገረ መስካይና እያ ሃገረ መስካይ ማለት መስካየ ህዙናን ማለት እዩ መስካየ ህዙናን መዕረፊ ፀወን መፀግዕ ናይ ኩላትና መፀግዕ እያ ቤተ ክርስቲያን ቤተ መንግስትን ቤተ ክህነትን ሃኒፃ ኮስኩሳ ዘዕቤት ዓዲ ከም ዓዲ ኣብቲ ሕዚ ዘላቶ ንኽትበፅሕ ብዙሕ ዝመሃዘትን ብዙሕ ዝፀዓረትን ቤተ ክርስቲያን እያ መዕቆቢ ከተማና ስለዚ እዛ መዕቆቢ ከተማና እዚኣ ማንም ክደፍራ ይግባአን ማንም ክነኽኣ ይግባአን ክነክእ እየ ክደፍር እየ እንተኢሉ ድማ ቅድሚያ ባዕሉ እዩ ዝንካእ ባዕሉ እዩ ዝድፈር ሕማቕ ሞት እዩ ዝመውት ከስተውዕል ኣለዎ ትውልዲ ኩሉ ከስተውዕል ይግብኦ ብተን ናይ ብሉይ ኪዳን 6 መዕቆቢ ከተማታት ዝመሰላ 6 ኣብ ሓድሽ ኪዳን እንዕቆበለን መዕቆቢ ከተማታት ኣለዋና ሓደ ሰብ ዝኾነ ይኹን ሰብ እምነት ይሃለዎ ይሃለዎ በዘየገድስ ዝኾነ ይኹን ሰብ ናይ መጀመርያ መዕቆቢ ከተምኡ ማህፀነ ዲኡ ከርስኑ እዩ ናይ መጀመርያ ሰብ መዕቆቢ ከተምኡ ማህፀነ ዲኡ ከርስኑ እዩ ሰብ ክሳብ ዝኸውን ሰብ ኮይኑ ናብዚ ዓለም እስካብ ዝገሃድ ን9 ወርሒ ዝኣክል ዝዕቆበሉ ፍሉይ መዕቆቢ ማህፀነ ዲኡ እዩ እዚ ድማ ብፍልስፍና ብሃተታ በመልክዕ ጥራሕ ዘይኮነስ ብቅዱሳት መጻሕፍቲ ኣስተምህሮ መሰረት እዩ ይትባረክ እግዚአብሔር ዘአቀበን ዘሃፀነኒ ወአቀበኒ እንከርሰ እምየ ካብ ማህፀን ደጀሚሩ ዘዓቀበኒ ዘዓቆበኒ እግዚአብሔር ይባረክ ይብል ቅዱስ ያዕቆብ ኣብ ዘፍጥረት 48 ስለዚ ከምቲ ሊቁ ቅዱስ አትናቴዎስ እውን ኣብ መጽሓፈ ቅዳሴ ኦ ዘተፍየንዎ ለህፃን እምሃውቅየ ብእሲ ውስተ ማህፀነ ብእሲት ወትጠበልሎ በሰፋድል ረቂቅ ወበ40 ዕለት ሰይሞ እመሂ ለብኢል ወእመሂ ለነድይ እመሂ ለህይወት ወእመሂ ለሞት እናበለ እናገሮ ኦ ጎይታ እግዚአብሔር ንሓደ ሰብ ንሓደ ህፃን ካብ መጀመርያ ካብ ኣብራ ኸብኡ ካብ ሕቆብኡ ናብ ማህፀነ ዲኡ እትፍንዎ እትልእኾ ንስኻ ኢኻ ናብ ማህፀነ ዲኡ ምስ በፅሐ ድማ ናፍታ ናይ መጀመርያ መዕቆቢ ከተምኡ ምስ በፅሐ ድማ እንሆ ወትጠበልሎ በሰፋድል ረቂቅ በረቂቅ ዝኾነ ሰፋድል ብዝበሃል መሸፈኒ መጋረዲ ተጋረዶ ተሸፍኖ መልክዕ ሰገራን መልክዕ ካልእ ፍታንን ኮይኑ ከይወፅእ ኣብ ዘይግዚኡ ከይንካእ ሰፋድል ብዝበሃል ረቂቅ ናይ ባዕልኻ መዕቆቢ መሸፈኒ መጋረዲ ጌርካ ኣብ ማህፀነ ዲኡ ተዕቅቦ እተንብሮ ንስኻ ኢኻ ይብል እሞ ወበ40 ዕለት ትሰይሞ ድሕሪ 40 መዓልቲ ድማ ንድኽነት ይኹን ንሃፍቲ ንህይወት ይኹን ንሞት ንነዊሕ ዕድመ ይኹን ንሓፂር ዕድመ ተስእሎተ መልክዓ ናይ ሰብእና መልክዕ ቀሪፅካ ብኣርአያ ስላሴ ሰብ ኢልካ ትስይሞ ንስኻ ኢኻ ይብል ስለዚ ሓደ ህፃን ካብ 40 መዓልቱ ጀሚሩ ኣብ ማህፀነ ዲኡ ተዓቂቡ ይነብር
قدم 4 معلت زلو زي ترغاغه ام مزغبه هيوان زي تصحفه كنتاتو زي فلط ايو كاب 4 معلتو جميرو ግን ተስእሎ ተመልክ ናይ መልክዕ ቅርጺ መልክዕ ሰብ ይقرصሉ ናይ እግዚአብሔር ህይወት እስትንፋስ ይዋሃቦ ካብ ሽዑ ጀሚሩ ኣብ ናይ እግዚአብሔር መዝገብ ሰብ ተባሂሉ ተመዝጊቡ እዚ ኣብ 3 ወርሒ ይኹን 4 ወርሑ ዝ ጭንጋፍ ዲዩ ዝወርድ ህፃንን ይኹን ኣብ 80 ዓመቱ ዝመውት ሰብ ክልቲኦም ቅድሚ እግዚአብሔር ክልቲኦም ሰብ እዮም عابين اشتين قص ايكونن كلتيهم معره سبيهم ስለዚህ ህፃን ካብ 40 መዓልቱ ጀሚሩ ኣብ ማህፀነ ዲኡ بعقوانت መልክዕ ካብ حقوق ናብ ማህፀነ ዲኡ ንተሻዓተ ወርሕ ዝኣክል ተዓቂቡሉ ዝነብር በእግዚአብሔር መዝገብ በመዝገበ ሔዋን ግን ሰብ ተባሂሉ ዝተመዝገበ በመልክዕ ስላሴ አርአያ ስላሴ ዘለዎ ሰብእና ዘለዎ ህፃን ስለዝኾነ እዚ ባዕሉ فولي انكبكاب يزدليو فولي محبن مرداء زدليو بدنبي بسرعة تعاقبو كنبر مثلا مبتن كنبرو زغبا سب يوز سبزي ስለዚህ ተናይ መጀመሪያ ማዕቆብ ከተማ ናይ ሰብ ከርስኑ ማህፀን ወላዲቱ ማለት እዩ ድሕረት ሸዓተ ወርሕ ድማ ናብዚ ዓለም ዚን ትመጽእ እስካብ ሸዓተ ዓመት እስካብ 10 ዓመታት ዘለው ኣብ ገዛ ወለዱ ይተዓቂቡ ዝነብር በስርዓት ቀስ በቀስ ይዓቢ ዘድልዮ ነገር እናቀረበሉ ዘድልዮ ነገር እናተማሃረ ዘድልዮ ነገር በወለድ ደቢሉ እግዚአብሔር በወለድ ደቢሉ እናመገቦ ኣብ ስድራ ቤቱ ዝዕቆበሉ ካልኣይ ማዕቆብ ከተማ ስድራ ቤት እዩ ማለት እዩ ካብ ስድራ ቤት ቀጽሉ ድሕሪ 19 ዓመት ድማ ክዕቆበሉ ዝኽእል ማዕቆብ ከተማኡ ትምህርት ቤት እዩ ቤት ትምህርት እዩ መንፈሳዊ ቤት ትምህርቲ ሳይንሳዊ ይኹን መንፈሳዊ ይኹን ቤት ትምህርቲ ሰብ እንደገና ዝበለጸ ሰብ ኮይኑ ዝተማሃረ ዝተረደእ ሰብ ኮይኑ ከዓብየሉን ከመሃረሉን ዝኽእል ፍሉይ ከተማ እንተሃልዩ ጉባኤ ቤት ትምህርቲ እዩ እዚ ሳልሳይ ነበር ራብዓይ ተዓብይ ማዕቆቢ ናይ ብዙሓት ማዕቆብ ክኸውን ዝኽእል ቤተ ክርስቲያን ምስ ቤት ትምህርቲ ምስ ጉባኤ ቤት ተሓዘ ቤተ ክርስቲያን እዩ ካብ ቤተ ክርስቲያን ቀጽሉ መበል ሓምሻይ መበል ሓምሻይ ወ እምነቱ እዩ ሃይማኖቱ እዩ ኣብ ጽላል ሃይማኖት እዩ ሰብ ተዓቂቡ كنبر زلوا صلال ሃይማኖት እዩ ሃይማኖት ዘይብሉ ሰብ ተኾይኑ ኩሉ ነገር ይውሉ ካብ ሃይማኖት ወጻኢ ዝነብር ሰብ ስብእንኡ ዝተበላሸው እዩ ማዕቆብ ከተማ ይብሉን መጻግዒ ኣለኝታ ይብሉን ምስ እግዚአብሔር ወን ምስ ተዋና ህይወት ምስ እግዚአብሔር ወን አይፋለጥን ስለዚህ ሰብ ልካን ምጽዋዕ ባዕሉ ብዙሕ ዘድፍር አይኮነን ናይ ሰብ መልክዕ ናይ ሰብ አያ አለው ወንበር ሃይማኖት እንድሕር ዘይብሉ እግዚአብሔር ዘይፈልጥ ማለት እዩ ተዋና ህልውና ተዋና መጻግዕና ተዓብይ ከተማና እግዚአብሔር እንዲዩ ነቱ ድማ በትምህርት ቤት በቤተ ክርስቲያን በሃይማኖት ቢልና ኢና እግዚአብሔር ንፈልጦ ስለዚህ ቲ ዓብይ ከተማና ቤት ሃይማኖትና እዩ ንሱን ተዘይሃልዩ ግን ምስ እግዚአብሔር ወን ናይ መጨረሻ ህይወትና ወን ዝተፈላለና ኢና ንኸውን ማለት እዩ ስለዚህ ሓምሻይ ዚተ ኮይኑ መበል ሻይ ናይ መወዳእታን ናይ ዓለም ዝህልውና መወዳእታ ማዕቆብ ከተማና ክኸውን ዝኽእል መቃብር ቤትና እዩ እቲ ናይ መጨረሻ ድማ እዚኣቶም እስካብ 6 እርከን 6 ደረጃ 6 ማዕቆብ ከተማታት ኢልና በቶም በአንጻር ኣብ ኦሪት ተጻሓፉ ንሪኦም ዘለና ግዝያውያን እዮም ግዝያውያን ማዕቆብ ከተማታት ኮይኖም ግን ናብ ዘለዓለማዊ ካብ ጽሑ ዝኽእሉ መበል 7 ድማ ናይ መጨረሻ መንበሪና ወይ መንግስተ ሰማያት ወይ ገሃነም እሳት አዩ ሰብ ማለት 7 ትርጉም 7 ካብ 7 ንጥረ ነገር ዝመጽ እንዲሁ ሰብ ዝበሃል በእልክዕ 7 መነባብሮ 7 መጸግዒ 7 ከተማታት ክህልዎ ይግባእ ማለት ቶም 6 ኣብዚ ዓለም እዚ መበል 7 ግን ድሕሪ ሞት ዘሎ ህይወት
بدحر مزل هيوت ننبر العالم عالم منقص السمايات انت زي تعدلنا وانت زي وقعنا دم على جهنم أشاد كوني خل سلازي كبران كبرات عندك زياهر زين شدشت ختماتنا باب درجان بزقباء كان حلوان كان انكباخواني كباء تاناي ما يتجمر يرجع معقوب ختمانا زبلنا يا ما حسن الدينا أو جمير يسرح السرح أو علمنا بجزينا نريد لنا أو كرس النوز تعقوب هسان أي ما حسن الديو نتشعت ورحل علي انزا كل كنبر استفقد له هسان بزي دليتو بزي فقادو ناتنسأله نورده زدبر يلو خنتات عب زمننا ببزح مالكو السرح له نقري كخون زي قبو زي عبير سابي يخوني له بحرار عامعالتي تسألو تمالك ساريح له أي سلاسي هو التواهيو كاب النقو كاب سقا كاب نفسا نفسي كاب دما دم كاب هيوت وسيدو بزيابير فقاد أما حسن الدي استعاق وبحسان بستفلالي ملكع سنس موراد دو قلقلنا تبهال زنقر زقبر يفتحاوي مسك زيابيرن مسابن زصالق حماق كستتات ايو او زمنا زرأز خصص الله اي دوما تطاو كبل يقبؤ ساب مولاد انت زيدليو كاب صوتاوي ركب يتطاو كبز الله أنا ولزيا معبايك ألكون قاليك ألكون سو كي يفلتني قال خي سر كي يصرفني لك زيابير بحضر عملك زقمت وحسان انتس بمدحانيت انتس بستة انتس بكنينة انتس بمرفق مراد مالت نفس مقتال مخانو كل هاتكم تفلت يقبع بفلاي أوالد بفلاي مناقسي انس مراد مالت سويل ترى نجار كي مسلكم كم ترى نجار ترى أيو انصوري دا أورديه تورديه تهين كورديه يبلان سون نسوون أنا بزعد ما زي كولد يدلني لا أورد الليتون مراد عترو خاب زخنا شيخ من كاب رأسا خم تورد يكون قتلوا لا يبقى بخالي طوان قاته مجاچي يورد اللي زبل انصوري دوز بحال قلل زبل قان قاته هي ومبر قتلوا لا يو مقتالون صلاي خاته يكونس ولادكا ناي سغا خفلاص ناي عصم خفلاص ناي سغا قراص ملك خاب ملك عينها بعينها ماننتكا بولادكا تريو كتريد تخلو العدل يدفكا نفس مقتاليو سلازي زيون كحسب اللي يقبع أبز ما يزي تسمارهم دوغاتر سمويا حكمنا نسخاتكم استمهاركم سوك تدحن منبر سوك تقتلوا يكونن تهزانن تا ولاديت نتهزان زفتر تولد ولاديتن كلتيهم معره سباتيهم نسون بعدمان اشتي سلا زخنا نشتي سبنته يكونن زلو اب ناي እግዚአብሔር ናይ ባሕሪ መዝገብ ዝተመዝገበ እዩ ኣብ ሰብ ቁጥሪ ዝሰፈረ እዩ ስለዚ ምሁራት ዝኾንኩም ኩልኻትኩም ኣብዚ ስራሕ እዚ ተሰማራኹም ክትሓስብሉ ጠጠው ክትብልዎ ይግባእ ሰብ ምቕታል እዩ ጾን ስሙራት ሰብ ምቕታል እዩ እዚ ክትጥንቀቕሉ ይግባእ አለበለዚያ ባዕልኻ ወሲንካ ባዕልኻ ፈሪምካ ነፍስ ምቕታል ማለት ምስ እግዚአብሔር ምፍላይ ናይ ባዕልኻ ነፍስ ከም ምቕታል እዩ ዝወሰድ ዝሕሰብ እሞ እታ ናይ መጀመርያ መጸግዕ ከተማና ዝበልናያ ዝበልዋ ህፃናት በእግዚአብሔር ኃይሊ በእግዚአብሔር ፍቃድ أما هذا اليوم نتشعت ورحين العليون زاكل كعقاب استفقد اللهم زانا يزاهر فقد تتحسا كقتلوا كوردو أي جبان حدا من الأقتناء كهلاي أب مسدرافية مسول الدم أو زعويو أو زنور أنا تون ناي إمرأة قتلت كيف السم سنة مقبارة مستبلا شو كيخونوا كاببهم كابديهم كابغرويتهم زريء ونجر بملؤ نظام هسأنا زهنس نستخاخل ملؤ سئنا كلهم زجبر دا أخوني جب أمبر بقلدم سلكا يخون بدراما سلكا يخون باستفلا ليو مسارحتات غيركا تيتنا تكوسكا سبنا قتلكا قال زريء ونجر زي
ናይ ኣእምሮ ቅትለት እዩ ዝፍጸም ዘሎ ኣፍቶም ህፃናት ምስ ስድራቤቶም ብስድራቤቶም ተዓቂቦም እዮም ዝነብሩ ዘሎ ኣብ ተዓቆብሉ ቦታ ድማ ከምዚ ዓይነት ኢሰብኣዊነት ዝኾነ ዘቃትል ዘባእስ ናብ ዝሙት ናብ ካልእ ዝስሕብ ነገር እናረኣዩ ከዓቕቢው ኣይግብኦምን እንታይ ደኣ ምስ ዓበዩ ጽቡቕ ነገር ንኣቶም እውን ጽቡቓት ክኾኑ ንዓዶም እውን ንወለዶም እውን ንህዝቦም እውን መገልገልትን ጽቡቓትን ሕሩያትን ንክኾኑ ክሰምዕዎን ክርእይዎን ዝግባእ እናረኣዩ እናሰምዑ ከዓብዩ ኣለዎም ኣብዛ ናይ ካልኣይ መዕቆቢ ኣብ ስድራ ቤቶም ዘለውሉ ሰዓት ናብ ትምህርቲ ቤት ኣብ ዝለኣኽሉ ሰዓት እውን ብተመሳሳሊ ብፍላይ ኣብ ትምህርቲ ቤት መምህራን እዮም ናይቶ ምዕቅብና ስራሕ ዝሰርሑ ብዝግባእ ተምሃሪኦም ክሃንፁ ከስተምህሩ ብቃላት ጥራሕ ዘይኮነስ ብተግባር ብመንፈሳዊ ህይወት ክሃንፅዎም ክኽእሉ ኣለዎም ኣለበለዚያ ኣብዚ እውን ናይ ማንነት ድዩ ናይ ኣእምሮ ቅትለት ዝፍጸሞም ተምሃሮ እውን ውሑዳት ኣይኮኑ ስለዚ ኣብ ስርዓተ ትምህርቲ ዝተዋፈርኩም መምህራን ተምሃሮኹም ብህይወት ህነፅዎም ብስነ ምግባር ህነፅዎም በአእምሮ መንፈስ ቅዱስ ህነፅዎም በመጽሐፍ ቅዱሳዊ ህይወት ህነፅዎም ብጩኸት ጥራሕ ክኸውን የብሉን ብዜማ ጥራሕ ክኸውን የብሉን ብጽሕፈት ጥራሕ ክኸውን የብሉን ቅኔ ፍልስፍና ጥራሕ ክኸውን የብሉን ናይ ህይወት ፍልስፍና ናይ ህይወት መርህ ክህልዎም ናይ ህይወት መሪሕነት ክለማመዱ እቲ መምህር ባዕሉ ዓብይ ሚና ክጻወት ይግብኦ ኣብቲ መምህር ዙርያ ዘለው ዓበይቲ ተምሃሮ እውን ተመሳሳሊ ነገር ክሰርሑ ይግባእ بعبيو دمو تمرت بيتن بيت كريستيان زتتحاز أيو من برا عي بيت كريستيان الناس قمتنا يا وأنا معقول في خلاتنا بيت كريستياننا نزمت محبرة سبت مهرايت راح تيكونس كسجري لزمت سيخون كصلي لزمت سيخون كقربي لزمت سيخون حزينو كرجع قاعد لزمت سيخون تغلى نوزا بيت كريستيان عقبة حاتيتو منفسها عقبة حاتيتو نزمت أخلو زقباء استمهرو زقباء مسمعنا زقباء على وانجل داخل ولا النمبر أفتح علم قريف وزماسك قلدي وازا فزازا زي متنا استمهرو ملك على أكا حامي زمسل إنسان صاد كان مصرف الموجود عن زمسل نجر أنها هنا نمأمنا كنبكلهم نتمهرونا زي كنا نسأل نحضر لهم أي جبان نابزا نبيت كريستيان زمسل أكل كله كعقاب منفساوي تمهر تخركب مسك زي أبيهر كراخب ناي زي أبيهر سوك خون نزل عالم زل عالماوي هوت من قد زل عالماوي هوت كحزي زمسنا بتزمس الله علامة ولا خالي علامة غيره كان تمسيس علامة أو بمغيار بممهر صبوق سوك خون كسرح تابي كريستيان قديتا أي مالتيو بتمساسالي أب هايمانوت ويستزنبر سوون ناي هايمانوت سرح كسرح الله اندحري وكان مقابر قدايس أقام يقولون أراوي تبلع كاون أنت تقبر كاون كنرز أكل دس أقام يكون الناس أزي كله تتناغيقو اتناي مجرشا ناي زي أبيهر معقبنا ناي زي أبيهر محسنتا ناي زي أبيهر عدي هاقر منقس السمايات هاقر مسكايت بحال منقس السمايات يا هذا كله بروسس كله من قدي من قصة سمايات نموراسيو نايزي أهير سو كينكا مسزي أهير من ماريمو مسزي أهير من مار نخين سئن مجمريا أو زعلم زلوس أنا حيتنا إذا تستخاخلان بدن بي رديس زلوا بدن بي مسزي أهير ننبر كم زلنا كنا رجع قصلوا بالنخل من قدي كنا نبر يقبلنا زي حافشة وملأتي مزيتة تحيزو لو ما لومي لو مطرح يكون تنقسو نحنا كان نفلط تاريخ وكاس كاو زمان درج جميرو أبيت كريستيان زرعي زلوا كستتاز في الصم زلوا في الصمتات صبوات يكون تابيت كريستيان بعلا كاوت مسرت جميرو بزحفتنا بزحس أجام بزح تقانفو إن حلف الزمسات مخانا يفلتي قداموت نقستات كان كيسار نايروم كيسار
كسرات جميرو ببزح مالكعو كفتنوا مكيرم يوم بزح كحردوا مكيرم يوم كقاصلوا مكيرم يوم أب زي ملكتهم إدم سديدم طولق مال جميرم نيرم يوم ነገር ግን ጽቡቅ አይገጠማምን ጽቡቅ አይጸናህምን ንሳቶም ሞይቶም ንሳቶም ተበላሽዮም እስካብ ለምውን بحማቅ ኣብ حማቅ ታሪኽ መዝገብ ታሪኾም ኣብ حማቅ መዝገብ ተመዝግቡ ናይ حማቅ መርአያ ናይ ቅስፈት መርአያ ናይ ሞት መምሃሪ መመሰሊ ኮይኖም እዮም ዝነብሩ ዘለው እታ ቤተ ክርስቲያን ግን ዝኹሉ ፈተናታት ሓሊፋ ሕዝውን እትቀጽል ዘላ ናይ እግዚአብሔር ቤተ ክርስቲያን ናይ እግዚአብሔር ህይወት ናይ እግዚአብሔር ከተማ እያ ቤተ ክርስቲያን አዛ ከተማ አዛ ናይ እግዚአብሔር ከተማ ቤተ ክርስቲያን ኢዳቶም ሰዱ ሁላቶም አይጥዕመምን ይጠንቀቁ ቤተ ክርስቲያን ሀገረ መስካእያ ቤተ ክርስቲያን ተስፋ ህዙናን መጽናዕን ህዙናን ያ ቤተ ክርስቲያን ናይ አማን ዘበለ ሁሉ ማህደርያ ናይ ኩሉ ወደ ያ ናይ ኩሉ ወደ ደሞ ኩሉ ዳ ክትገፋ ይግባእ እንበር ኩሉ ክገፍዓ ይግባእን ኣብ ኣስተወለደውን ደገ ዝተወለደውን ንዛ ቤተ ክርስቲያን بحማቅ ዓይኒ ክሪኣ ይግባእን በፍላይ مستفلالي وقتها وخنتات تتحيزو أبيت كريستيان ذنبرو دك مزامرتنا أبيت كريستيان أبيت قبائي قال أملاك زمهارو مهليت قدوس ياريد زمهارو ياريداويان دك مزامرتنا قداسيان دك مزامرتنا مصحف قدوس زمهارو حدث جدان بلوي جدان مصحف تليقاوند مصحف تمنكوسات مصحف أو شاكر بحر حساب زمهارو دك مزامرتنا أبيت كريستيان تعاقيوم يوم زتم فترزي زمهارو أبيت كريستيان تعاقيوم أو زمهارو لسعد دمو زي بزي امنتهم بزي ردئتهم بزي دالي ومن قدي يوم أو زي حسبوا وسعات ليتنا أتخا تمهارو موسى تمهارو مقفاف يرأى خمز الله نسمعن نرد أنا لنا زي بتعمي كخنن كوجز قبا كفو حسابي أنا زي أنت أوز سمع كل ساعات أوز تردد كل ساعات زمان درجة دو تملي شيء خووني لون تملي سخ حسب جميل أو زمان درجي أو ناي مجرش ناي زمان ودقت درجي عينون إيدونا نابية كريستيان مسداس مجمر أيتو ودقت زمسة مفلاي كاب شحن ساعة مئتن 7,980 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ መንግስቲ ደርጊ ኣብ ዘለዋ መዕቀዊ ደቀ መዛሙርት ዝኾነ ኣብያተ ክርስቲያናት ዝመሃሩ ናይ መንፈስ ቅዱስ ተምሃሮ መንፈሳዊ ትምህርት ቤት ፈለገ ናይ ፈለገ ህይወት ተምሃሮ ኢዶ ዘርጊሑ በግዴታ እዚኣቶም እዮም ንኹይናት ዶ ንጦርነት ንኻልእ ብዙሕ መከራ ዝለመዱ ብዙሕ ጥሜት ዝለመዱ ማይ ጽምእ ዝለመዱ እዚኣቶም እዮም ዘገልግሉን እዚኣቶም እዮም ዝሕሽን ኢሉ ኢዱ ሰዲዱ ብዙሓት ተምሃሮ በሽሓት ዝቁፀሩ ተምሃሮ ናብ ኩናት ወሲዱ ከም ዝማገዶም ብዙሕ ህይወት ቤተ ክርስቲያን ከም ዝጠፍአ ኣብ ዘመንና ዝተመዝገበ ታሪክ እዩ ይኹን ዳ እምበር ንሱ ዳ ከም ይሕሰብ እምበር ግን ንሱ ግን በዚ መልክዑ መንግስቱ ክጽንዕ ይከኣለን ቃል ስውን ተሕይል ይከኣለን ኮታስ ናብ ውድቀት ዳ ተቀላጠፈ እምበር ሕዚ እውን ተኾነ ዝምልከተኩም ኣካላት ኣብዛ ሃለኹም ሃልው ኣብ ላዕላዋ ስልጣን እርከን ሃለዎ ብታሕተዋይ በዘይ የገድስ ኢድኩም ካብ ቤተ ክርስቲያን ልዕሉ ኢዳትኩም ካብ ደቀ መዛሙርትና ልዕሉ ሰብ በዘይ ኣመነሉ በዘይ ተረድኦ መንገዲ كدفعن كجففن أجواب يكونن وأجرنا إدنا نتبلعنا سؤالنا نرزق لنا عيننا سكابزنا قرينا سؤالنا نرزق لنا سلازي تمهرونا بأجواب بسرعتكم مهرود الله ومبر نازي عالم زي آمن الله علامة بجديتها بدلنا توقعوا بخالي نتفرارحوا كافتا
معقوب ختمانا إلهم زحزوا بيت كريستيانهم بقد خلقوا يقبر الله أوزي أستوافركم أكلات إلكم سحابوا عينهم العلو أي واسن بيت كريستيان نيو على سرعة اللوا نيو على من قد اللوا نيو على مرهن حلافنتن اللوا سب أفتا تملكتون أفتا حلافنتن أخسر حلو انبر أوزي ملكتو يدو أو لا زبل تخينو زين كم زي زبلا أدوات أو كروا مقولات أنا يترفنن أو زي بتو زت عيني أو كروا من قارو يترفن سلازي كلاتنا أو زملكتنا راح نسرح ما نم يخون ما نم أو زملكتو انبر أو زي ملكتو أي يسرح بفلاي أو زان أماناويت مع قوي ختمانا بيت كريستيان وشتي منم نجر كجبر أين فكدن نحنا بهوتنا هلنا دكنا كابيت كريستيان تجديدن كوسو أين فكدنينا بيت كريستيان أبو خمزة بالله أدو خمزة بالله كم دختان تقصيرا زمت عندر الله نعندر بخارو كتكون أين فكدنينا سوق قوي إرمياس نعرف حام مستنتريهم أتقدس كتماسيون عندر بخارو خينا يبل أتقدستي مع وافق ختمانا بيت كريستيان معندري بخارو كتكون مرأي كازين لعل زحز النجار يلا سلازي كلاتكم نزابية كريستيان بزي كوينا عين ترق واسبات تتنقوا يركمون سحابو دك مزامرتنا تمهارونا يتنقلنا تمهاراي من كأمالت دك مزامرت مبتان مالت بيت كريستيان بزي ولو متراف مالتيو زابية كريستيان كو بيت كريستيان ترى حيكون هانيس أسنحتنا عدي هانيس أسنحتيا بيت منقص نقص كبيئة أخبيرا بيت منقص زمسرتتيا تاريخ مزقو تاريخ صحافتيا براناتاتا هايمانوتا توفيتاوي سرعتا زلو نغرا كله نزعد دزيا قطر حدا ابن مسرتم قللاتم ازا بيت كريستيانيا سلازي ازا بيت كريستيان ازيا زغبرو شرحتاتن تنكولاتن افتا بيت كريستيان طرحت يكون سفت عدون كم زغبر نتعدون عنوات كم زخنا كفلت يغبو تمهراي تخوينو ماز اتي ماز يوص ماز جميرو ماز يبقع استتمنن استفلطن يخون زلو مثالي قداسي كمهار زاتو سب انت غبيزو 1 عام 2 عام كطناق انت زي كوينو 3 عام 4 عام كطني يخل كاول على قداسي مهار الله خنا بلا او تمهرت بيت من بابرو زغبر سو انت لي نسو تغاغيو ناو قدامو زخيت خوين ناو قدامو يخيد ناو حدارو زخيت خوينو ناو حدارو ناو علمو حدارو يكبر انا ولازيا بتمرت بيت مسقعي شفاتو مسقعي سويلو الباليون كونه يغبون كن يزمهارون كمو ماهليت قدوس يارير زمهارون كمو ابزي ادمو قصر حدا حلافنت كوس زغبون اتممهري كابقبابلو جميرو ممهر كمهر نحر تابيت كريستيان سيمان نحر اميطاتو زمهروم تمهارو حاتيتو مرميرو تمهارو مخانم رغاغيزو تقبيلو هانيصو مستمهارو دمو كالي زمهارو ነገር ተልዩ ናው ካሊ ቦታ ትምርተ ወዲም ተኾይኖም ደሞ ናብ ዝሰርሕሉ ቦታ ከሰማራው ወንበር በተምሃረ ስም ሶላም ዕድመ ለቁዓም ተምሃሮና ተባህሉ ክነብሩን አግባብ ይኮነን ብዙ በዚህ ቢሉውን ተምሃሮኻ ደቅ ቤተ ክርስቲያንና ዓይን ቤተ ክርስቲያንና ናይ ጽባሕ ወለዶ ተረከብቲ ናይ ጽባሕ መራሕቲ ዓዲ ዝኾኑ ተምሃሮና እንትንኩውን ሱእል ካመርአይ አግባብ ይኮነን እዚያውን ቁጥር ሓደ እቲ afta ጉባኤ afta ቤተ ክርስቲያን ዘሎ መምህር ናይታ ቤተ ክርስቲያን ሰበካ መምሕዳር ጉባኤ ከምውን በደረጃ ወረዳ ቤተ ክህነት ሀገረ ስብከቱ ቀጽልውን ከም ጠቅላይ ቤተ ክህነት ከም መምህር ሰላማ ከም ዓድና እንተኮይኑ ነናይ ዓለም በጽሒት ክወስደለው ናይ መጀመሪያ ቁጥር ሓደ ግን እቲ መምህርን እቲ መምሕዳር ሰበካ ጉባኤን እተፍታኻ ሰባኻ ዝነብር ህዝብን ንተምሃሮ ከለላ ኸውን ዝግቦ እዞም ሰለስተ አካላት የሞ አፍታ ቤተ ክርስቲያን ዙሪያ ዘለው ማለት እዩ ተመምህር ተሰበካ ጉባኤ እናት ናይ ተሰበካ ህዝቢ ስለዚህ ንምንታይ እዚ ዘለኹ ተምሃሮ
መምህሮምን ነቲ ምሕዳር ቤተ ክርስቲያን ሰበካ ጓየን ነቲ ህዝበው ዘለን መሰረት ገይሮም እዮም ኣብኡ ተዓቂቦም ዘለው መዕቆብ ከተማና እያ ኢሎም ኣሚኖም ኣብኣ ዘለው ስለዚ ዕቁባ ዝበለካ ኣካል ደሞ እስካብ መጨረሻ ተጸግዖ እስካብ መጨረሻ ተከላኸሎ እስካብ ህይወትካ እስካብ ምሕላፊኻ ከተጸግዖ ዝግበአካ እምበር ገዚያዊ ለማዓንቲ ሕዴርካ ጽባሕ ተብልዕ እንተ ኮይንካ ዳርጋ ዘይጸጋዕ ኸየ እዩ ስለዚ ኡ ዘለኹም በብ ኣብያተ ክርስቲያናቱ ዘለኹም መምህራን ሰበካ ጉባኤ ምሕዳራት ናይቲ ሰበካ ኣከባቢ ነባሪ ሕብረተሰብ ነተምሃሮኹም ከላላሃው ናይ ሎሙ ተምሃሮ ናይ ጽባሕ ቀሳውስትና አንሳቶም እዮም ናይ ጽባሕ መነኮሳትና አንሳቶም እዮም ናይ ጽባሕ ጳጳሳትና አንሳቶም እዮም ናይ ጽባሕ መራሕቲ ዓደሙ ንሳቶም እዮም መራሕቲ ቤተ ክርስቲያን ንሳቶም እዮም ስለዚ ሎሚ ጽባሕ ነዚኦም ከይንስእል ሎሚ ንከላኸለሎም ነድሕኖም ነናግፎም بعابيو نايلم معنتي استمرنا شدشت معقوب ختماتات التبهلا نا إسرائيل مدري استصرحا أو كريستنا هيوت أو زمن هادش دما تاوانا ناي مجرشا معقوبنا بيت كريستيانيا بيت كريستيان استعقوب سبك نكا يبلون أو كالي وين بزي امناتو خنكا يبلون بوانا نتجن عقوا زحته تسب عقوا نتو خبر الله زي مصحف قدساوي قال يمو بيت كريستيان أو لغلقتوا الأكلات حق جبرو سرعة جبرو عينهم كبيت غرسان العلو أي مجرشة ملؤتنا أيو زيادة أملاخنا بزن بيت غرسان هاجر مسكيلنا تلعلنا بزن شدشت ختماتات مع أول ختماتات مسرت جرنا ثناي مجمريا مع أول ختمانا كرش إننا ما حسنا الدين أيو كأسئلو سدرا بيتنا أيو كأسئلو تمهرت بيتنا أيو كأسئلو بيت كريستياننا أصيلو هيمانوتنا أيو ما جرشا مقابرنا ون سجانا معقوب أيو تناي ما جرشان ناي زل عالم زي ود عندما مبل شوعي ما نقصت أملاك موراسي مو تناي ما جرشان خركو تناي مجمريا كان حلو خلنا كباخو يقبأنا أيو كورات عندك زيابير زي ملأت زي بمصحف قدساوي بمنفساوي عند أمبر ببوليتيكان بخال انكترئو كم زي يقبع ما الأختنا أيو وسوهات الأزيافير ولا ولادي تدنقل ولا مسكالو كور